سلام طعنا هبلي كما يوعدكم خبركم تملكتنا لك ساعة 6 فرعان كوين لون الساعات مرتنا يوم استفلالي زيناتات حزنا ونقربنا لنا زيناتات بمقرب أنا لوام قبل كده بسم الله سمي استوديو تلفزيون تكريم ساهم كنت صنحنا سنة مكتال كم هزبي إن دحن وشتاو من عقمي اتوتنا انت أنا خيرنا أي إلهم كتل بريزيدنت كل التجراي آيت أماني إلى صفاء أفتي قبرن داق مهنسأتن حوية التجراي بزبل مري حساب أب كفلكة ما حاولتي بعلي استجمر مخفال قبر استرخبو مكتل بريزيدنت كل التجراي آيت أماني إلى صفاء حزز كب قبري كابز حلف أوان بزبلة توسخ ترجم كم زلوا وتزاريبهم حزز قبر زلوا ربرب كاب قبري حزب التجراي كاب كل مدايق الولاو نمدحن زقبر زلوا وفري لهم كاب دقة زركب عطاوي يخون دقوما يلنزولو أي تأماني لا صفا وحسنا هلا وهزب تقراي زرقا قطن سلام ناس وحسن بفلفل وشت أو عام خمس غوانا قليتهم عرسا مركوسانا أو حسنا زلنا تأقامات إن نفتحلو وشت أو عامنا بمدرغار تراحي بموال توساخ مبرهي بومالو بتمساسال زينا نتزي زاري بدلنت انت تنسألأي إن مكتو اتوثنا بمدنفعن عرسا مركوسانا بموحاسن كم زخوانا حالا في بيرو لمعات كتمان كونستراكشنن آيت عالم قبر واحد قليتهم آيت عالم نززبلو أب كفلا كتما عيدر ترخيبهم سنسرعات مخفال قبري أبز جمرو تخون اتحزز قبر زلو وفر مخفال قبري كابز حلف اوانات بزبلت امن قد تتناخيرو كل مدى وعاقمنا كن هانت يقبايلو كل كفال حبرت سب قبري أب اوانو بمخفال أب مدحانن موحاسن عدن هزبن زلو حلافنت كوات عدما أزخاخيروم تقراي بقطبا عرساك تكيلن زعنو مسارة لمعات داقم نمهناز زخفلو وقبري وساناي موخانو أمينوم بقوانوم يخفلو خمزلو نقادو كفلكتما حدنت قليسهم أب كفلكتما حدنت زمنا مخفال قبري كتشعن 10 تجميرلو نزرزرو دما قبر مدن تولد مدن كاربلناي أب كفلة كتم حادنات أو زعمت مخفال قبري نداقم هنساتن حوية تقراي بزبل مري حساب زكايد مخفال قبر تجميروم حلافي بيرو نقدن لمعات عدقان تقراي دكتور رأي برهن حزن نخفلو قبري مسارة تصفاناي صباح ولدو داقم هنساتن حوية عرسو مركوسان تقراي بمخانو كلو نزي أب قمت بمقتاو قبو كفت سمصويعم قبر مخفال مالت نتمرتي نتقنا نمسارة المعات نفترى عدن سراحن نمتنخار قطوة وفيا مقبار مالتي بحقاو نقدي بفتحاو قوري بحوراو تصادفو بحادنة ومتنخارن عرسم ركسا انترقاقات تقراي بحوارك نسرح لنا بيرو نقدن لمعات عدقان تقراي حقاو سرعات نقدك نقسن ننقارون كفل تقبرن قبوء قلقالوت نمهابن داقم حويتن هنساتن تقراي نمرقاقاتن مزملكوتهم مدرق تأكالات تواديدو يسرح كمزلو دكتور رداء قليصهم بعال مزل معاتوتوت مس بيرو نقدن لمعات عدقان بمخان أمين محدار زمناوي قلصت حتى تنتن فتحاوي سرعات نقدن وتوتن بتخرج يسرح الله نهزو زحشة قلقالات المهاو ننقادو زبلصة ناي نقدي هواهو نفتارن حقاو نقدن متبعن مسخلهم مدارك تأكلات بقربا نسرح لنا بزال قلطامي كلهم نقادون خفلت قبرن فقادون بوانو كحدسو قبرن بوانو كخفلو حقاو سرعات نقدن كخطلو أمهناز زبلصة قطاو تقراي تصادفو كتناقرن يصور أما حداري كفلة كتم حادنات أيتا هايلا ولد سلاسي نايلو معامت مخفال قبري آبلع لتقراي تنبيرو زولو كل كلاتاتن عصوان زصاورن قده اللونا نبو مخانو نقادو زقبوهم قبري بقوانو كخفلي قبايلهم تقراي عرسات خلولو بنا عرسة هفتت محادرو مجيزينا زلنا كازغون يخون تصباينة توسينا عرسنا خيلنا اكسسايس ونقورو لزلنا جيزة سلازغون نايلو معامت قبر ميكال ويجيبوا مسلسل كابكارو زمانات عرّي استفليه زي جبوه خنشانا غيره كافتاز جبوه جبر خفل جبر بعضه كان تحسوا جيرنا هنا زمان ما أنتي مخفت الجورة زلنا مالت حلافي بيت صحفة المعات أطوت كفلة كتم حدنات أي تهافتم قبر مسكال تقراي قد إموازن لو قطبا وقلو لون محواين كاب تصب بينات نموسعين كاب قبر خركب ستحازة مدون معوات تزتوارد سرحتي وقونكم زلو حبيرهم تقراي أبوزح عالي عصوان كبانيا زلا سو تقراي ناي ايكونومي محبراوي بوليتيكا وقلو لا والوا زين مفتاح دما قبر مكا وساني اكرمتاوي كابركي لن كراي مكاريتن كنكو زحزنيا تلمي 4 مليون نابركي لنقاداي ناكابي 6500 زاكل لنا كراي مكاريتن ما ناكل 6500 كابل لنا مالتي
لذي كاوزي من خنكو حلفنا لنا بركي هنا قداي يا ولا على قداي نايو كم مسكر من دحر تقتل حزون مخفالي خليكن ناتريس كابتكم ثلاثه سلازغونه تغتل كازغيديو نتيلفزيون تግራይ ርእይቶኦም ዝሃው ነጋዶ ክፍለ ከተማ ሓድነት በወገኖም ዝኸፍልዎ ግብሪ ኣብ ዳግም ሕውየትን ህንፀትን ዓዶም ዘለዎ ረብሓን ዓርሶም ርኮሳን ተረዲዮም ኣብ እዋኖም ይኸፍሉ ከም ዘለዉ ይዛረቡ ናይ ግብሪ ክፍሊት እውን ለዓልኻ ኢልማን እውን ለዓዲ ምዝኸ ዘለለናዮ ጋጢቡናኒዮ ድቀት እውን ንውን ሃም ሕውየ ስለ ዝኾነ ብጣዕሚ ደስ ይልኒ ለ11 ሰዓት ገስኪሰ መፅን ይኹ ግዴታይ ስለ ዝኾነ የገስኪሰና ደስተኛ በሪሱሎ ለዓዲ ካብ ልምዓት ወፃእ ኮይኑኒ ዓዲ ንልምዓት ተስተኻኺልና ትምህርት ቤት ይኹን ሕክምና ይኹን ንደቅና ትምህርት ቤት ይኹን ኩሉ ነገር እዚ ስለዚ ግብሪ በመፋለ ብጣዕሚ ሕጉስቲ እየ ብጣዕሚ ደስ ይልኒ ማለት ብወቅቱ ግብሪ ሕብረተሰብ ብወቅቱ ግብሪ ከፍል ነይዎ ዝኸዘለለናዮ ምንም ለይልና ብዕፅዋይ ክባይ ስለ ዘለና ብለለና ብናዓልና እቶቲ ኢኮኖሚና ክንላዓል ኣለና እዚ እውን ተለማዲ ክኾን ኣለዎ ተፀጋዕነት ካብ ፌደራል ዝኣነ ማለ መንኻተ ይኾነ خذ يخوني سم للو عصيو هم كون للو يدلون ስለዚ ተቃላጢፍና ግብሪ ከፊልና ተዓድና ናብ ዕቤት ናፍታ ከምታ ዘላ ከምታ ናቀድመ ዝነበረት ቀየራ ዕቤት ተቀየራ ክትልወጥ ነዋ ኣብ መቐለ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ስነ ስርዓት ምእካብ ግብሪ ብዕሊ ተጀሚሩ ግብሪ ንሕውየትን ዳግመ ህንፀትን ትግራይ ብዝብል መሪሕ ሓሳብ ባሕቲ ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣብ መቐለ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ስነ ስርዓት ግብሪ ብዕሊ ተጀሚሩሎ ዋና ዳይሬክተር በዓል መሲ ልምዓት እቶት ትግራይ ዶክተር ምሕረት በየነ ሎሚ ዝተጀመረ ስነ ስርዓት ምኽፋል ግብሪ ተራ ምኽፋል ግብሪ ዘይኮነስ ንህልውና ትግራይ ብምዃኑ ኩሉ ብእዋኑ ክኸፍል ሓቲተን እቲ ግብሪ ስልጡንን ፍትሓውን ብዝኾነ መንገዲ ክፍጸም እኹል ምድላው ተገይሩ ናብ ስራሕ ከም ዝተኣተወ ገሊፀን ከንቲባ ከተማ መቐለ ኣይተ ሃይላይ ኣረጋዊ ሕዚ ዝግበር ምእካብ ግብሪ ህዝቢ ትግራይን ኣብ ሓደጋ ኣብ ዘለሉ እዋን ኮይና እንገብሮ እዩ ኢሎም ስለዝኾነ ውሽጣዊ ዓቕሚ ምጥንኻርን ምሕያልን ከም ዘድልን ኣብዛ ዓመት ዝግበር ምእካብ ግብሪ ድማ ብመንፅር ህዝቢ ትግራይ ሃለዋትን ድሕንነትን ክኸውን ከም ዘለዎ ገሊፆም ዋና መሓዳሪ ቀዳማይ ወያነ ኣይተ ሃይለ ገብረ ገርግስ ኣብቲ ክፍለ ከተማ ልዕሊ 9000 ነጋዶ ከም ዘለውን ኣብ 2018 ዓመተ ምህረት 1.3 ቢልዮን ብር ግብሪ ምእካቡን ሓቢሮም ኣብዚ ዓመት ድማ መኸተ ህዝቢ ትግራይ ዕውት ክኸውን ነጋዶ ኣብ ዝሓፀረ ግዜ ግብሪ ክኸፍሉ ፀዊዖም ኣብ በጀት ዓመት 2018-19 ዓመተ ምህረት ልዕሊ 30 ቢልዮን ብር ንምእካብ ተሊሙ ይሰርሕ ምህላው በዓል መዚ ልምዓት እቶት ትግራይ ምፍላጡ ይዝከር بزركب أطاوي عرس مركوسان مرقاز تجمر ጻዕሪ ውጽኢታው ንክኸውን ከፈልቲ ግብሪ ብእዋኖም ክኸፍሉ ከም ዝግባእ መምሕዳር ከተማ ኣላማጣ ጸዊዑ ኣብ ከተማ ኣላማጣ ግብሪ ንዳግመ ህንጸትን ሕውየትን ብዝብል መሪ ሓሳብ በብብርኩ ዝርከብ ከፈልቲ ግብሪ ምኽፋል ጀሚሮም ኣለው ሓላፊ ቤት ጽሕፈት ልምዓት እቶት ከተማ ኣላማጣ ኣይታ ኣሰፋ መረሳ መንግስቲ ፌደራል ዝገብሮም ኩለ መዳይ ክልከላታት ኣብ ግምት ብምእታው ኣንፈት መኸተ ብምሕንጻጽ ክረምታዊ መደብ ምእካብ እቶት ካብ 5.372 ብርኪ ሓን ተኻራይን ኣካራይን ልዕሊ 15 ሚልዮን ብር ንምእካብ ይስራሕ ምህላው ገሊጾም ከንቲባ ከተማ ኣላማጣ ኣይተ ሞገስ ሽፈራው ድሕሪ ምልዓል ኮማንድ ፖስት ንግዳዊ ምንቅስቃስ እታ ከተማ ናብ ንቡር ኩነታት ተመሊሱ ግብሪ ምእካብ ምጅማሩ ትግራይ ብእትረኽቦ ኣታዊ ዓርሰ ምርኮሳ ክተረጋገጽ ዕዙዝ ኣበርክቶ ከም ዝህልዎን ተጠናኺሩ ክቕጽል ከም ዝግባእና ረዲኦም ሓላፊ ቤት ጽሕፈት ሕወሓት ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ገብረ መድህን ስዩም ብሰንኪ እቲ ኣብ ትግራይ ዝተኻየደ ጆኖሳይዳዊ ኩናት ኣሸምባይዶ ማሕበረሰብ ንግዲ ግብሪ ክኸፍሉ ኣጠቓላላይ ንግዳዊ ምንቅስቃስ እታ ከተማ ዛሕቲሉ ከም ዝጸንሐን ሕዚ ብዝተረኸበ አንጻራው ሰላም ድሕሪ 5 ዓመት ብሳላ ቃልሲ ናብ ስሩዕ ምንቅስቃስ ከም ዝተኣተወ ገሊጾም ኣብታ ከተማ ዓመታዊ ልዕሊ 1.6 ሚልዮን ብር ንምእካብ መደብ ተታሒዙ ተግባራዊ ምንቅስቃስ ከም ዝተጀመረ እውን ኣረዲኦም ከም ጸብጻብ ሃፍቱ ብስራት መንግስቲ ትግራይ ዝጀመሮ ጸረ ግዕዜና ቃልሲ ግዕዜና ምርግጋት ተሓታትነት ክዕወት ሓላፍነቶም ከም ዝፍጽሙ ኣባላት ቤት ምክሪ ከተማ ኣክሱም ገሊጾም ንጸብጻብ ፍስሓ መዝገበ ሸዊት ኪዱ
أبلات بيت مخري كتما أخصوم نتلفزيون تقرأي أبزهور إيتو نلمعات سنة من محدار استقالس هزبي قبو أقرولت كركبن عقبتك سموعون إجامو مكمزو في زاربوم تجمير زولك ألسي سرق عزينا من رقاص فتحن سلوت أقرولتن أبشتو خبصحن بودابن بولك أن كمزك ألسوز قلسو أزوم أبلات بيت مخري ببيرو المعات كتمان كونستراكشنز تجمرك ألسي وصيتاوي خونن أبرتي عم كمزك ألسو يزاربوم صبغت ختما خنفتر قبل ما عسر ما خنا لمعن زي لمع عقد القفل زي لمعن حبير كان مقعد قل إني أيو زيون قطعوا له كاوزي توجس تسنى محدر كأتزلوا من إسير سرح خوعل ببعض مخله سرح كوافر له وجناي كم زي اللي أنا زرده بيت مخرنا حا سبعات خك على سي لمعت كتمان كونستراكشن نوصي وزلوا نايكل التور حمرها جوري أصبيونا هافتنا يقدم زنبري أتنا خيرنا نصرح لنا كم تجراي يلوون كم كتمانا أو الرامريت أو كله كتاس صراحة حزنا زي عقول صراحة الله تناول النك على سلم لمعت كتمان كونستراكشن نوني نزي أنفت حيزو ما تجبر مانوال نحناون كم ميت وسيدنا لنا بقوا منصر أو كتمانا سناي من حدارك سفين زي الناس يف ولا دخلونا خنصرح لنا مرقاص فتحن تحتاتنتن عمام بيت مخري كم زخون زحبر أتوم أولات بيت مخري أبيات صحفت كاب أكابنت كراي نصا كوينن سلوتن فتحون أقلولت كوا مريح كوينهم كم زقالوس ويرقاقزوم رأي أكابنت كنقالسينا طرح زي كونس بتجبار آتينا أو كل زرفتات كلمعاتون كلمع تبصريحو كلوت ديمقراطياوي أسرار حتى سنة محدر كحدر نتوقينو كله كراي أكابنت كغير بناس أخسرح نمنجست نهزبي ناس أنا تحيز يخك على زلو تكرأي أكامنت كبعلي على زلو إن كازب الهزب بني خطف زلو حزي نقال سينا كرأي أكامنت نولكنا يخون دود دابا مالتي زنا برق ودلا تحت زمل صراحة خنصرح كم بيت مخري كم قومت كوميتي كل شعب لواتنا أبليسنا عن صرحنا تحتات النتن فتحن خرك هزبنا كم أولاد بيت مخري كم قوم كوميتيون حلاف النتنايك هزبي حزنا شعز هلنا حتى تنت نقيسو هزبنا فتحي فركب دما خنقالسينا هزبنا كراغلو فتح خرخولو خنصعر كنصرح دلواتنا تونزيفو زنبره منغستي كلل تግራይ ናብ ብንውር ስርሑ ምምላሶ ሲዕቡ ዝተጀመረ ቃልሲ ፀረ ግዕዜናን ምርጋጽ ፍትሕን ተሓታትነትን ክዕወት ሕብረተሰብ ተሳትፎ ክሕይል ከም ዘለዎ እቶም አባላት ቤት ምኽሪ ወሲኹ ህዝብ ትግራይ ኣብ ጎን መንግስቲ ትግራይ በመሰላፍ መኸተነ ማዕዋት ከቃለስ ከም ዝግባ ዘዘራርብናየን ደቂ ኣንስትዮ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ገሊፀን ሸዊት ሙላለም ከም ዝስዕብ ክተቕርበልና ኣብዚ ሕዚ እዋን ህዝቢ ትግራይ ዘካይዶ ዘሎ ቃልሲ ተመዛበልቲ ወገናት ናብ መረቦቶም ንምምላስ ግዝኣታዊ ትግራይ ንምምላስን ብኩሉ መዳያዊ ዕፅዋ ኣብ ከቢድ ሓደጋ ንዘሎ ካብቲ ዝገጠሙ ሓደጋ ብምድሓን ድሕንነት ትግራይ ንምውሓስን ዘካይዶ ዘሎ ቃልሲ ፍትሓዊ ክብላ ዘዘራርብናየን ደቂ ኣንስትዮ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ገሊፀን ተፈናቀልትና ኣብ ኬንዳ ተደርብዮም ዘለው ዝሕብሮም ሲኖም ብጥሜትን ብሰኣን መድሓኒትን ብትለሎ ችግር ናይ ትግራይና ጽዕንቶ ልበጽሕና ብጣዕሚ ኣቸጋሪ ኩነታት ኢና ዘለና ደቅና ንከይመሃሩ ደቅና ንከይዓውዩ ያው ብጣዕሚ ጸገማት ተደራሪብና ኢለሎ ትግራይ ኣብ ጸላኢ ኢድያ ዘላ ቶም ተፈናቀልቲ ኬንዳን ኣብ ጥሜትና መከራን እኒኡ እሶም ስለዚ ተመለሱ መሰልና እውን ስለዚ ተኸበረልና መቃለስ እኒኡ እቲ ማሕበረሰብ ባዕሉ ሕዚ ርእሲ ሰሪሑ ከይበልዕ የለይ ባንኮን ዕጽውዩ ማለት በቃ ኮታስ ነዳዲ የለይ ታክሲ ክትኸደይ ትኽእሊ ጸልማት ሕዝቲ عصواي كباي كافت نور عصواي كباي حزت عصواي كباي بتعامل علمت بقى لانص على سر خدب بتعامي خبيد تاسمو الى حلفلوت محرسه حست منغستنا لابوت التملسه منغست خا تدمر ولا لتخكليو مخاته حزب تግራይ ንምድኻም ምጸላ ህዝብ ትግራይ ኮይኖም ሰርሑ ዘለው አካላት ካብ ሕማቅ ተግባራቶም ብህጹጽ ክቆጠቡ ከም ዝግባእ ዝገለጻ ተንደቂ ኣንስትዮ በዚ ተግባሮም ብታሪኽን ሕግን ተሓተቱ ምዃኖም ኣረዲን ነዳዲ ኸይመጽ ሸቀጣ ሸቀጥ ከይኣቱ ባንክ ተዓጽዩ ባንክ ተዓጽይ ኸይኻ ዝተዓጽይ ኸይኻ ህዝብ ትግራይ ተውድቕና ወሉ ዛረብዎም ተግባር ካይ የውዕለሎ መንግስቲ ብልጽግና ማለት እዩ ብኢድ ናባዕልና ተጋሩ ኮይኖምስ ጸላእትና ኮይኖም ዘለዎ ኢዱ ዘለዎ ብልጽግና ዘለዎ ማለት እዩ ሳቶም ካኣነ ኣደብተ ዝገብሩልና ኮነ ኢሎም ነዚ ሰላም እዚ ንከይመጽእ ህዝብና በሰላም ልከይነብር መንግስትና እውን ሰላም ከይመርሕ معንቀፍቲ አካላት ኣለውና እዩ እቶም ታሪካዊ ስሕተት ፍጹም ዘለው ንከይገብሩ ዘለው ካብ ኣደቦም ካብ ስራሖም ክቁጠቡልና እንደሊ ናይ ህዝብ ትግራይ ጆኖሳይድ ከም ዘይተፈጸመ ገይሮም
زاروا للو أكلات كقطونا إن عندنا إحنا. قال له ولا كفت العلي جميروس قال له أيوه جن خازم عاوز هامز للو أكلات جن عجب كحزي الجبام. ملا أم حبرسب تجري نتقات إموزول حدا كان ممكات أبغون من جست تجري تسلفوك ألس كم زجبا أتندك أنستيو تسويعن. سلام وصينا سلام كنا أتسلندلي تمازال تناول لبوتهم لسنا سلندلي يا وتهزي توديو كقالس اللون. سلام قالس تدقاقفنا تسمى معنا نايورا نايتنا يتخيس معنا. تفنقلتنا ونبربتهم تاخم لسو تخبان عطوان زلو نخفتحنا نقارس من أقول منقستنا خوينا تهزي حدا عينت خوينا حدا خوينا كي تشرارفنا بقى كي شرارفنا بقى كي شرارفنا سقى همزي تخفافي لندنيو كي شرارفنا جن حدا أكل حدا سميرنا صنيعنا حدا عينت قلصلعنا بحدا خوينا تايسو ممكن نقبر يلدنا حزب تግራይ ብዘካይዶ ዘሎ መኸተ ዘይተመለሱ ሕቶታት ትግራይ ንምምላስ ከም ዝኾነ ምስ ቴሌቪዥን ትግራይ ጻንሒ ዝገበሩ ተንተንቲ ፖለቲካ ሓቢሮም ገብረ እግዚአብሔር ገዳሙ ተወሳኺ ጸብጻብ ክበናይ ኣብ እዋናዊ ኩነታት ምልኪቶም ምስ ቴሌቪዥን ትግራይ መደብ መነጽር ጻንሒ ዝገበሩ ተንተንቲ ፖለቲካ ኣይተ ገብረ ሚካኤል መለስን ኣይተ ሚካኤል አስጎዶምን ህዝቢ ትግራይ ገጢምዎን ዘሎ ሓደጋን ምምካት ተመክሮታት ብምጥቃም ህልውን ንምውሓስን ቃልሱ ንምጥንኻርን ዘኽእሉ ቁመና ክውንን ይግባይሎም ኩለ መዳይ ዓቕሚ ህንጸት ኣካይድካ ክውፃእ ተዘይተኻኢሉ ካፍቲ ጆኖሶዳዊ ኩናት ዝተረፈ ህዝቢ ብፍላይ ድማ ተመዛባላይና ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ኣብ ደልሃመት ዝነብር ዘሎ ህዝብና ከነድሕንስ ይትረፍ ባዕሉ ኣፍቲ ኣብ ተፈላለየ ሓራው ዘውፃ ናይ ትግራይ ከባቢታት ዘሎ ህዝቢ እውን ናብ ከቢድ ሓደጋ ከኣቱ ከም ዝኽእል ኣብ ግምት ዘእተወ ናይ ዳግመ ናይ መንግስቲ ውዳብ ቤት ምኽሪ ናይ ምምላስ ስራሕቲ ጌርካ ክምለስ ከም ዝኽእል ተኣሚኑሉ እዚ ተኻይዱ እዩ ማለት እዩ እታ ምግጥጣም ዝበልክዋ ድማ أميازيا ورحي بقات أمي ناي أمريكا ناي وصائي قداي سلازي حزب تግራይ ድማ ህልውን ንምርግጋጽ ኢሉ ዳግም ብስርዓት ወዲቡ ነዛ ሓደጋ እዚ ንምምካት ዝኽእሎ ቁመና ኣብ ምፍጣርን ንምንቅስቃስን ይርከብ ማለት እዩ ንሕዝቢ መኸተ ዕላምኡ እንታይ እዩ ተተባሂሉ ሓደ ህልውናና ንምርግጋጽ ዝሓዝናዮ ናይ መኸተ መደብ ሓደ ማለት እዩ ካልኣይ መንነት ህዝቢ ትግራይ ትግራዋይ ዝበሃል መንነት ከይህሊ ጸላኢ علي مسرح زلوا سلازي مننتنا ناي مقصال ون زي ناي مخته اجندا زيون مالت بتاع كريتيكال مالت لعل كلنا حزب مخته دما حدر لنا قلتشعن 13 زحزنا ناي مخته مدب علاماتنا يرمويا قصر حد علامو ورار حيلي كاتكراي موصاي سو نزي اخولو معت بصوت معت مناسي معت عبيت مرحتي كفيلنا لينا سلازي عدنا ينهبن حزبنا هنا حسينا ناي قدن سلازي قصال عدلنا ون بروخ كون كنقالسينا زبل ነገር እዩ ታናይ መጨረሻ ዕላማት ከውን ታሪኽ ተንበርካክነት የብልና ኣብዚ ሕዚ እዋን ቃልሲ ህዝቢ ትግራይ ንምኽላፍ ምስ ጸላእቲ ሓባቢሮም ዝሰርሑ ዘለዉ ተጋሩ ካብ ተግባሮም ክእረሙን እቲ ዝገብርዎ ዘለዉ ተግባር ንኽብሪ ህዝቢ ትግራይ ዘይምጥን ምዃን ድማ እቶም ተንተንቲ ፖለቲካ ይዛረቡ ዝለዓለ ብታሪክ ዝሕትት ብጣዕሚ ብዝለዓለ ደረጃ نعمون بمورال درجة كحفروم زقبا بتاريخ ونز حتت قدمي ورار قلتشحن 13 تحقينا زنورا بروجكتات برست ناي حزب تግራይ ابريس كامن اسيو مهورو عب تفلالي اصواتاتن تباتاتينون كم هلاو كم تግራዋይ ዝበሃል ማንነት ተወደበል ንንቀሳቀስ ህዝብ ከይህሉ ንምግባር ተዓሊሙ ተጀሚሩ ዝነበረ ጆኖሳይዳዊ ኩናት ናዩ መቀጸልታ ዝኾኑ አጀንዳታት እዮም ዘቀጽሉ ዘለው ማለት እዩ እዚት ብጣዕሚ በታሪክ መሕፈር ዝኸውን ማለት እዩ ብዝተፈላለዩ ናይ ሚድያ ግዛዕ ዝወደውዎም ብዝተፈላለዩ ናይ ፓርቲ ዶ ናይ ምንታይዶ ዝተወዘተ ኢሎም ዝወደውዎም ሓይልታቱም ይጋገይም ዘለው ትክክል ይኮነን ከይዶም መልሶም ጽባሕ ድሕሪ ጽባሕ ናይ ህዝቢ ትግራይ ስለዚ ወላዲ ትግራይ ውን ትመንእሰይ ውን كلتو أنصار هلون بهرون نايوعلو مننتن تسلفو زني حيلي أي منقد عريقة ناهزوخا مسيخا مززوخا تقالس هزبخا زخونو خون صباح نقوه مسزوخا ناسخا توصيخا صباح نقوه تهقا تقرايك تفكريها
ኣሽዒቱ መዛረብ ይብልካ ሓድነት ህዝቢ ትግራይ ምጥንኻርን ዓቕምታት መኸተ ምውዳድን ንምዕዋት መኸተ ወሳን ምዃኑ እውን እቶም ተንተንቲ ፖለቲካ ይዛረቡ ብሓድነት ተሰጣጥመ መንገዲ ናይ መኸተ ዓቕምታት እውን ብዝተወደበ መንገዲ እናንቀሳቐሰ ዝገብረሎ ቃልሲ መኸተ ምዕዋቱ ይተርፉን ቃልሲ ህዝቢ ትግራይ ድማ ብዙሕ ውፅዕ ክስዕቦ ዝኽእል ቃልሲ ኩሉ ግዜ ማለት እዩ ስለዝኾነ ንዕወት ኢና ምንም ጥርጥር የብልናን ከም ንዕወት ህዝቢ ትግራይ ስዒሩ ተዓዊቱ ታዝደልያ ጽባሕ ንጎ ክረክብ እዩ ዝብል ርድኢት ዘለኒ ኣባላት ሰራዊት ትግራይ ኣርሚ ሱሳ ልዕሊ 400,000 ብር ዝዋግኡ 22 ኩንታል ሽኮር ኣብ ከተማ ዓብዪ ዓዲ ንዝዕቐቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ሓጊዙ ሉዓላውነት ንምውሓስን ተመዛበልቲ ናብ መረበቶም ንምምላስን ቀትርን ለይትን ዝቃለስ ዘሎ ሰራዊት ትግራይ ካብታ ዝርከቡ ንምክፋት ዝወሰዶ ተበግሶ ከም ዝንእዱ ብምግላጽ ኣብ ጎኒ ሰራዊት ብምዃን መኸተ ትግራይ ንምዕዋት ብሓድነት ከም ዝቃለሱ ሓገዝ ተገበረሎም ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ተዛሪቦም ኣመራርሓ ኣርሚ ሱሳ ተገረላይ ዘልኡል ማቴዎስ ኣብ ትግራይ ዝተጀመረ ጽንተታዊ ኩናት ብዞባ ምዕራብ ትግራይ ጀሚሩ ህዝቢ እግሩ ናብ ዝመርሖ ክበታተን ከም ዝኸኣለ ብምዝኻር ሕዙን ሉዓላውነት ትግራይ ብዘይ ምርግጋጹ ብጥሜትን ዕርቃንን ይጸንት ብምህላው ሰራዊት ካብ ዕለታዊ ቀለቡ ብምንካይ ብልዕሊ 400,000 ብር ዝተዓደገ 22 ኩንታል ን550 ተመዛበልቲ ደገፍ ምግባሩ ገሊጾም ከንቲባ ከተማ ዓብዪ ዓዲ ኣይተ ተኽላይ ተስፋይ ብግድኦም ጸጥታ ከተማ ዓብዪ ዓድን ከባቢኡን ኣብ ምውሓስ ርኡይ ቃልሲ ዝገብሩ ዘለዉ ኣባላት ሰራዊት ትግራይ ኣርሚ ሱሳ ብጸላእቲ በጽሖም ብዘሎ ጸለመ ከይተሰኮኑ ኣብ ዝተዋፈሩሉ ጸኒዖም ካብ ምቅላስ ብተወሳኺ ዝጠመየን ፍቐዱ ቅዳር ቴንዳ ተደርቢን ዘሎ ተመዛባላይ ዞባ ምዕራብ ትግራይ ናይ ምግቢ ሓገዝ ምግባሩ ምስክርን ህዝባውነቱ ከም ዝኾነ ገሊጾም ከም ጸብጻብ ንጉስ ኣማረ ኮሚሽን ሃርበኛታት ትግራይ 15 ሚልዮን ብር ወጻእ ብምግባር ን300 ስድራ ስዋኣት ገንዘባውን ንዋታውን ሓገዝ ኣበርኪቱ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ምክትል ፕሬዚደንት መንግስቲ ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ሕድሪ ስዋኣት ዝረጋገጽ ዕላማ መስዋእቶም ኣብ ሽቱኡ እንትበጽሕ ምዃኑ ተረዲእና ሕድሮም ኣብ ምትግባር ክንሰርሕ ይግባእ ኢሎም ፍስሓ ጽዮን ገብረ ኣብዝጊ ከም ዝስዕብ ቀርበልና እዩ ኮሚሽን ሃርበኛታት ትግራይ መበል 38 ዓመት መዓልቲ ሰማዕታት ሰነ 15 ምክንያት ብምግባር ብ15 ሚልዮን ብር ካብ 15 ወረዳታት ትግራይ ንዝተውጻጹ 300 ስድራ ስዋኣት ገንዘባውን ንዋታውን ሓገዝ ኣበርኪቱ ኮሚሽነር ኮሚሽን ሃርበኛታት ትግራይ ናስር መምሕር እቲ ኮሚሽን ጎና ጎንም ሕካም ጉዳኣት ተጋድልቲ ምስ መድረክ ተኣካላት ብምዃን ንስድራ ስዋኣት እውን ብዝኸኣሉ ዝተፈላለዩ ሓገዛት እናገበረ ከም ዝመጸን ሕዚ ተገይሩ ዘሎ ሓገዝ እውን ኣካልናቱ ምዃኑ ገሊጾም كبير زوله ناي إيكونومي شجر زركو سدرا سواتنا نمدقافينا أوزي تراهينا زلنا كافتم 300 زهونو سدرا سواتنا توم 104 زهونو بكتا ناي إيكونومي شجرون مفتاح تزرفقن ناي تريتن ناي كالوت ناي عينات رقاف كيرنا نابسرح خاطي خيليو بدحري دما عرسو خيل نشتي ندقفو ايت ممقسي زلو من قورو زلنا دقف كاب حد تقراواي بستوصاصات كابنا بن كغعاز انتلو حدا قرشنا خفله صنيحي بمتحوار بيرو ترانسبورت كباب 8 مليون اتاو غيرلنا لو كساب زالو معنتي كاو حليف دما عوي غويا كايدنا نيرنا بدرجه تግራይ كاوزيون 15 مليون اتاو غيرلنا نيرو ግን تخالينا كالي وعيلنا استرف 7 مليون ناوز بروجكت يخوعل بمحساب كباب 15 مليون زاكلينا لو معنتي ناب تغبار ناب سرحنا اتو زلنا مالت حاجز تجبرلهم سدرا سوات اتحاجز صقمم ام مقلار ربحا كم زلوا بمغلاص بزلاقنت نكحس جن حدر سوات ابيشتو انت بصحن نحزب تግራይ ዝረብሕ ሰላምን ፍትሕን እንትነግስን ይሎም ዝኑ ወሃበዚ ቀሊል ይኮነን ነብ ጸገም ዘለና ጸገምና ዝተወሰነ ኸውትፈልና ይኽእል ግን ዘላቀ ድማ ደቅና ብክብሪ ዓሪፎም ክንብል ንኽእል ትግራይ ተለሚዓ ግዛታዊ ሓድነት መሬት ትግራይ ተሞሊሱ ተፋናቃሊ ዝብላዕ ዘሎ ቦቱ እንተኣትዩ ጥራይ ብዙብ ጣዕሚ መንግስትና ሃረኛ ኮሚሽንና ወረዳታትና ዞታትና ክልልና ብጣዕሚ ሓናና መስግን ኣብ ዕፅዋን ክባን ኮይንካ ኣብዚ ምግባር ኣብ ጻዕርን ተወግሰን ይገብር ከም ዘሎ ተኾነታት ምዕረ ኣብ ዝኾነሉ ኸኣን ካብውን ላዕሊ ክሰርሕ ከም ዝኽእል እምነት ኣለኒ ዕላማ ስዋኣት ኣብ ዝድለ ሽቶ ከም ዘይበጽሐ ዘዘኻኸሩ ምክትል ፕሬዚዳንት ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ጸገም ስድራ ስዋኣት ይኹን ጸገም ትግራይ ክፍታሕ ከም መንግስቲ ትኹረት ገይሩ ከም ዝሰርሕ ኣረጋጊጾም ዕላማ ስድራ ስዋኣትና እውን ከም ዘይንጠልም ንምርኣይ ዕድል እንትርከብ ከዓ
زحشة سرح نمسرح دلوات مخانا نمرأي استوصنوا سرحتينا تسرحوا صاني حميم زبس حقود عتات وزحات كم زخانو باب درجة وباب جزء ونا تزراربنا أبستفلا لي مدرخاتنا ترخمنا مسيناينا سلست سمعكم كنزا ناي كلها نقنزاي نايتم سوات علامة جنا أبتن دولي معرفة بسحن إز أجمزي نوعو دوز والعلامة سلست سكمنا تم باب درجة زقات أمنا أجمات سجرنا يوم نافتن دولي معرف مسحنا يترفن كومشن هربنياتات تግራይ نحمش تزرات بالعلي 56 مليون بر نلعلي شحن 300 أب كبير قطباو صقم زركبو سدرا سوات صقمم نمقلال حجزنا جبر زمص انتخون ابت مدرخ دما أب ጎኑ ኮይኖም حجز نزغبرو مدرك تاكلات شلمات افلطو توهيبوم يوم ممحدار كفله كتما سمين نخلت شحن 134 مناصي تطقمتي مطشا زكبر سن سرعات موصع عصا اساليطو حتو مناصي بقصالنات كفتاح يسرح كم زلو دما كفله كتما افليطو نزرزرو تسفاي تادسه عم محدار كتما مقله كفله كتما سمين طاويا ملس قشت فلق دعرم سنه سرعات موصع عصا مطشا تساليطو تطقمت زعدل زخونو نبرت بغديوم نعامتات كحت وصن حتى منبر سلستملسلهم زنورم صقم كم زقاللهم يغلصوم انا لعل 5 عامت اب غزاكراي نيره هذه غزاكراي طرطر بيلني لامني تدريبه بزح نغارات لحلف خسب سلالخنكو زامريت زي امصياس بزح تطقمني ايلي الحسب لايف بتشالي هونت لحواتي كلهم مناسي هما يكتقوم يلدلي دقي 240 كغنيو هم اون محازوت دقي 240 كغنيو لما عنتو زو علازيمو علنا انا بتعمي تحواسي نطنيولي قال دقنا انا الدقي حاريتك حبرا لقبأن جن مريت تقبلهم 240 منوريتهم مولديتهم مخوديتهم سريحهم كنورو لدقنا كلام صالام صانا نحجزينا نحنا له كبعد يجمر تمرس زيا تاكا كارتا زيا بلان زيا تطقيمه منغسي يبني مريت وريدون كلوط الله عزلي اما حداريك في الكتما سمين ايتمر جيتا غورم مناسي زوهابو منبر بوتام باغواو كتقمولو يغبايلهم لما عنتي عጫ توصو عጫخم زوصلكم زلو مناسي لتاتو وهاوكم زلا مريت باغباو سريحكم صباح نابرا مسريتكم قلعو وليدكم ቤተሰብ ዝመሓደረሉ ገዛ ክኸውን ክግበረለዎ ናብዛ ዓጫ ሙፃ እዚኣ እንትን ዕድመኩም እንታይና ተባሃለ ከምዛ ሓደረ ሰሚዕኩም ሞኢኹም ብጣዕሚ ዝገርም ከይትኸዱ ዕጫኹም ከይተውፁ ክገፍኹም እዮም ከምዚ ክገብሩኹም እዮም እናበለ ዘወናብድ ዘደናግር ብዙሕ ሰብ ርኢና ኢና በዚ ዝፍጠር ዘሎ ምድንጋር ከይተበገርኩም ነቲ ቃልሲ ንቅድሚት ንምውሳድ ዘለኩም ቁርፀኝነት ተርእይሉ ዘለኹም መድረኽ እውን ስለ ዝኾነ بزم كم زي أزمة مدناغرتي ندحريتين ملس سرحنا إنا خنسرح زقبانا لوخنا إنا خنفتسم زقبانا كابزا حزي تقرأ أتياتا زلا مسأب نوصل لوخنا تحت المفتار كلنا نعقمنا إنا خنبركت زلنا إليه زحسب ابتسنه سرعات موصع عصاس ترخوم حلافي بيت صحفت عطاقمان محدران مريت كتما مغله ايتزرو تولد برهان تتقامنت مناسين مرغاص يسرح كم زله بمغلاص حزون تطناخيرو كم زقصل غليصوم تدماميصنا عدنا معراي غزاتو حدنتنا مخبار تدماميصنا هين مين تبايلنا استوتن حزبنا نمربوتم مملاس اوشتنا زلو شغرات كنفتح كندغاغف كنمخاخرنا تغبئنا او صقمنا صقان كل عينت صقم نادردركا نمزراك سنلبونا حزبنا نمسلاو زغبر منقسخاس زي حلفنتاوي نسعات زيز مرزنا يوم زيناتات هابز زازيمنا سلامنا سملاش نزقربلنا سبورتاو صلصاون كاب لبينا نمسكن بروح معت